خيرپور مان خبر ڏيندا هلو ته خيرپور ڀرسان S H O Kandhra Ahmed Ali Shar پاران ناڪابندي ڪندي ڦر ٿيل موٽرسائيڪل برآمد ڪرڻ جي دعويٰ، ڦر ٿيل موٽرسائيڪل مالڪ اختر حسين حوالي متاثرن ۾ خوشي جي لهر، S H O Kandhra Ahmed Ali Shar وڏي منشي محمد اسلم ڪورائي ۽ پوليس عملدارن کي گلن جا هار پارايا، هار پارائي ايس ايڇ او سميت پوليس جي ڪارڪردگي کي ساراهيندي سندن ٿورا مڃيا ۽ حق ۾ نعرا لڳايا ويا، ان موقعي تي S H O Kandhra media سان ڳالهائيندي چيو ته ڪجهه ڏينهن اڳ اختر حسين جانجو کان ابيلو شاخ ڀرسان موٽرسائيڪل يونڪ 2018 ڦر ٿي هئي جيڪا ناڪابندي ڪندي قادر بخش قبا ڀرسان ٽڪرا مان ڦورن سان مقابلي بعد هٿ ڪري مالڪ حوالي ڪئي جڏهن ته ڦورو پوليس مقابلي بعد فرار ٿي ويا آهن تمام جلد جوابدارن کي گرفتار ڪري قانوني ڪٽهڙي ۾ آندو ويندو. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.